دوستای عزیز، سلام بلده تمام بیننده‌های گل، کسانی که ما را از طریق کانال یوتیوب گوش مونه. سلام گرم بلده شیم. هر جا هستید خوش خوشحال باشید. اگر شب است شب شیم خوش، اگر روز است چی رقم میشه قهرمان؟ روزتان خوش. روزتان خوش. دوستای عزیز، ما در خانه بودم، گفتم قد شیم که آقا ارمان خانه از ما امده پیش از من مهمانه. باز آلی آقا مهدیم که مدیر سایت جوهری نیوز که استه، ده اوم زنگ زدم که امی امشو مهمان از ما باشه، و ده اینجا میه. باز آلی آقا مهدی که استه که مر قد شی گفته بودم که لیسانس نداره، در ترین شیشته، پیش از ما امده که اینالی 2 دقیقه بعد در ترین استیشن می‌رسه. اور مر میرم. او راستی در مره قلف کدیم یا نکدیم علی؟ پس بای منی کلی باشه، کلی موتر پیش است، ولی کلی خانه چیز کردم. دوستای عزیز، در شوق رفیق، یعنی در قلف علی بیشت مزه کنم، گمش اگو چیز نه، باز باید در اولی قلف نباشد، نه؟ در اولی که قلف باشد، از بعد چیز کار کنی. دوستای عزیز، ما در دویم طبقه دونم، یعنی علاقه قد برد مرت بین خانه مورم. یعنی کلی خانه دوستای عزیز ما هم در خو دوستای عزیز، خیلی خوبه که همیشه آدم قلف کنه، احتیاط کنه. مگه امو مثال است نه، مگه مال ما کم بگیری، همسایه دوز می‌گیره نه. ما اون رقم که ما برم آقا مهدی گل را بیرم که امشو هر سه ما اینجا میشه، قصه نی، بندار نی، دیگه نی. دوستای عزیز، ما اینجا رسیدیم در ترین استیشن قنجبه آقا ارمان رامش عزیز. ما در ترین استیشن امدم، قنجبه کالای وطنی امدم. در خانه بودم، کالای وطنی، قد کالای وطن خیلی راحت هستم، خیلی امتر احساس دم راست راست میشه که مبشم. باز امو یک دفعه که رهی شدم دیگه فقط کرت پوشیدم، ای که آمدم. باز اینی رقم حال منتظر از اون نفر هستم که تا او بایه، منتظر از او هستم. دیگه اینج خیلی مسافرا شده، شاید ما در غم ازیم نیستم که اینا چیز موگه، چیز نموگه. ما که می احساس کنم کالای از ما از تمام ازیا بهتر هسته. افتخارم ده کالایی که مبشم، ولی هر جای نمبشم. ما ای را قد شیم بگم، مقصد این تر جایاش نه، بعض وقتا گشت نه. دوستای عزیز، یعنی نرمستان که اونجا ویشنید، در بین ترین استیشن هستن. یعنی که استه، باز اینجا یک دنه رفیق من کار منه، ولی اور خیلی دیر شده اوش نکدم. رفیق موشم اگر دیر شده اوش نکدم. باز منتظر هستم که آقای احمدی بایه، ببریم کدام چیز خرید کنیم. خب، اونو رقم قصه باز در بین ازی ریزه ترین استیشن دوستای عزیز، یعنی قصه در بین ازی این تر دکانا مکانا هسته. باز یک چیز دیگه هسته. من میگم چیز دیگه خوشته. دوستای عزیز، باز در اینجا بین ترین استیشن که می اون بازای کس، در هر جای کشورهای اروپا، انت حتی که شما تیکت بگیرید، این از این طریق می‌تونید تیکت دوستای عزیز بگیرید. این از اینجا، این خیلی آسان طریقه، اینو تمام چیز امکانات ها جور دوستای عزیز. اینجا کارت میلید، این از اینجا مثلا اگه یک سره تیکت بگیرید، اون رقم میلید، نام استیشن رو انتخاب نید. باز من روزای اول که همی چیزا هم داد راست پسند کنی، یعنی خیلی مشکل داشتم، نمفهمیدم که چی رقم میشه. می واقعیت قد شیم بگم، اون رقم قصه است. دیگه آقا رمیش هم که قدم موبایل مصروف، ماشاءالله یوتیوبر است، یک سره مصروف است. نه، منتظر پیام به کی دادم؟ خب، مهدی. چیز گفت مهدی؟ نزدیک است، اینم پیاده میشه قطار. خب. دوستای عزیز، ما اینجا در بین ترین استیشن هستم. امیال در موتر آمدم، قنجقه آقا رامش گفتم. ما یک ریزه جوک در یاد ما آمد، امور بلده شی میگم به خاطر موتر. ما گفت زه بوده، ما گفت از یک ولایت در دیگه ولایت سفر می‌کرده مردم. باز همی موتروان قنجقه شی سه چهار دانه خاطو قد شی بوده، اول بار در بین موتر شده. گفتی اماد، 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 در یک جای منده شد موتروان، یا بلده دست ششتو از این چیزا موتر سنجی کرد. موتروان گفت شما صبر کنید، 5 دقیقه بعد ما پس ماییم. این خاتونو در بین موتر شده بود. گفت رفت اماد، باز ای مرتکه موتروان پس اماد در بین موتر، موتر خو همی روشن کرد. از بعد که روشن کرد، باز هر چی که دیست خینی تنه میگه گیر بدل کنه، گیر ده دیش شی نمایه، ها؟ گیر ده دیش شی نمایه. از بعد سیل نه اونجا گیر بخی گم شده. از اون پرسم میگه گیر کجا شده؟ این خاتونش میگه ای تای بابا، مو امزونج که در بین موتر از تو که شیشتیم، امزونج که حرکت کردیم، مو سک مو امزونج تو که همیته مور که انگولک دیگه که زدی، بعد کنده نتنستی. مو مامور بلدیت کندیم، دور پرتاو کن که کارت راحت شنه. میامونم پیش که آقای استاد، اما ما که دوستای عزیز، قد اگو کس که واقعا چی کمی دوست شونم، همیتر کوشش کنم که جان جان قد شی باشم، خدا وکیلی. دیگه کدام چیز نباشد، باز ما رفیقای خو را باید تحویل بگیرم. یک چیز دیگه، این دفعه دوستای عزیز نه دیگ مونم در خانه، نه دیگه مونم. یعنی دوستای عزیز، اینم در کالای خود بون خسته، یعنی افتخار نه در کالای خود، آدم باید در چیز خود کنه. باز دو دانه پیزا خریدم، در بین یخچال پرتاو کدم، امشو پیزا خوریه. هر کس پیزا خوش داره، بلگه شیم باز پیزام یک یک قاش می‌خوریم. او آقای احمدی، سلام، سلام علیکم. اینه استاد ما ماماد، یعنی آقای کیسه؟ لی نمی‌فهمم همشنی. سلام، سلام آقای آرمانی. بخیر هستی؟ بخیر ببینم، بخیر آمدید. او خوب کلمونی چی؟ سلام جامان جور، بخیر. ما چم جامان جور، بخیر سلامتی. آقای احمدی است، دوستای عزیز. آقای کریمی جوغری، واقعا این دفعه در یاد مامادی. دیق شدم بلده تو، کاش که تو مو بودی. دوستای عزیز، باز ما یک روز مخصوص در مورد آقای کریمی گپ می‌زنم. آقای کریمی کی است؟ آقای کریمی رفیق میشه، در فنلند زندگی نه. بسیار یک یوتیوبر خوب مایه، تشویق کنیم، باز سابسکرایب کنید. باز الا لباس وطنی. همین. دوستان عزیز، آقای امینی می‌شناسین دیگه، یک دوستی جدید را باید گزارش، بله، گزارش دوستای عزیز. ای بود. دوستای عزیز، امو رقم که قرار بود که گفتم، ما در راه آقا مهدی مروم که مدیر سایت جوغری نیوز است، او رفتیم، بسیار در کشافات های خوب آوردیم، در موتر آوردیم. همون هم که آره دیگه، اشغالی های خانه را ای بیچاره آقا مهدی میگه جمع مونم. دیگه آقا رامیش اینجی امشو مهمان از ماست، آقا مهدی است. نه دیگ بلدی ازا نکدم، اما خوب چای بلدی ازا کدم. ولی دیگ نکدم، بلدی شم یک چیز دیگه آوردم. چهار دانه پیزا آوردم، در هر بین کارتون دو دو دانه پیزا است. امی هر چی بتنه پیزا بخوره امشو، امی از دل خو بخوره. آره، ای آقا مهدی است. سلام، سلام دوستان عزیز، علی چرکیله. خوبین، جور، بخیر سلامت؟ دیگه 1.5 ساعت رای قطار را آمد و مقصد دو دانه سوال دارم در مورد قطار ناروی خو. خو، خو. از ما هر چیز پرسان، ما آماده ایم دیگه، من خمه. یک همی که نه، مثلا ما در چی رفتم، در سوئیس رفتم، ما یک رفیقم که از سوئیس بود و دیگه کریمی که از فنلند بود، اون گفت در بین قطار که بوریم یک خط است که تیر شنی تور جریمه نه، ولی ما دیروز هم که از میدان هوایی آمدم، گوش کدم نفرات داخلی از این قطار اینجی تیکت می‌خری، چی رقمه؟ باز او شما نشون میدیم که کابین کابین است، اوش فرق نه. آقا رامش که امروز قد شی گفتم فیلم شی یا امشو یا صبح نشر مونم دوستای عزیز. بازم یک سلام خاص تقدیم شما. امشب شب رخصتی است. امیدوار هستم شما اگر این ویدیو رو می‌بینین و شب رخصتی است یا شب معمولی است، یک وقت خوب داشته باشین، یا اگر روز است، روز خوب داشته باشین. امشب دیگه ما میشینیم قصه می‌کنیم و چای می‌نوشیم. تشکر دوستای عزیز از این قد از ما هستید. مقصد تا برنامه دیگه، خدافیظ. هر جا هستید، گوش کید کانال ما سابسکرایب، لایک، تشویق خیلی مهم است دوستای عزیز. خداحافظ.